بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی دوستو، میں ہاں رضوان حسین، جھوک ٹی وی وسیب دی آواز، اور اڄ میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف دا ایک بڑا خوبصورت معتبر حوالہ، سیاسی و سماجی شخصیت ملک ارشد بھٹہ صاحب ایں ٹائم میرے نال موجود ہن، اور یقیناً ملتان دی سیاست تے جݙاں وی تذکرہ تھیندا ہے تے آپ دے نام توں بغیر سیاست نامکمل لڳدی ہے۔ تاں اڄ اساں انہاں دے کول حاضر تھئے ہیں وسیب ثقافتی میلہ، جیڑھا کہ روزنامہ وسیب دی آواز دی طرفوں ملتان ٹی ہاؤس دے وچ 3 تاریخ کوں کیتا ویندا پئے۔ تاں آپ دے کول دعوت نامہ گھن کے حاضر تھئے ہیں۔ میں چاہساں کہ ݙو ہک جملے سارے ناظرین کوں ایں پروگرام دے حوالے نال اور جھوک ٹی وی وسیب دی آواز دی خدمات دے حوالے نال پیش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں میں سئیں تہاݙے ٹی وی دا مشکور ہاں کہ تساں ایں قابل میکوں سمجھا، اور میرے نیک خواہشات تمام تر تہاݙے نال ہن پئے۔ اور میں چاہساں کہ اے پروگرام بھرپور ہووے ہمیشہ دی طرح، اور ایندے اندر دوستاں دی بہت زیادہ شرکت ہونی چاہیدی ہے، تاکہ اڄ کل جیڑھے وسیب دے اندر معاملات چلدے پئے انہاں دی نمائندگی تھیوے اور ایک بھرپور میسج جیڑھا ہے نا، او ارباب اختیار تک ونڄے۔ مہربانی۔